السلام علیکم میݙے بھراوو، وسیب زادو، سڄݨو تے ٻیلیو۔ اڄ دی ساݙی ڳالھ مہاڑ او ہے، ساݙا موضوع ہے جیڑھا، او ہے قاتل روڈ۔ اے روڈ جیڑھا تونسے کنے کشمور تک ویندا پئے، ایں روڈ کوں اگر ڈبل کر ݙتا ونڄے تے ایں روڈ دے نال نال ٻہݨ آلے لوگ اور ایں روڈ تے آوݨ ونڄݨ آلیاں قوماں، برادریاں، ذاتاں، ہیں روڈ دی آمد و رفت نال، آوݨ ونڄݨ آلی ٹریفک دے نال انہیں دے بزنس ودھسن، انہیں دے کاروبار اتے تھیسن تے انہیں کوں خوشحالی ہوسی۔ ایں وجہ توں ایں روڈ کوں ڈبل نہیں کیتا ویندا پیا۔ ہݨ سی پیک دے جیڑھے روڈ ہن، جتھوں جتھوں گزرن، اتھاں ونڄ کے ݙیکھو تساں بزنس they حوالے نال، اتھوں دے ہوٹل کھلن، اتھوں دے وݙے وݙے اتھاں پٹرول پمپ بݨن۔ او لوگ جیڑھے اتھاؤں دے ہن، انہیں او کم کیتے، اتھاں خوشحالی آئی ہے، او تلو آلے لوگ اتے آ ڳئے۔ او سی پیک آلا روڈ اتھوں نہیں لبھیا۔ اتھوں کہیں ایں شے کوں اہمیت نہیں ݙتی بھئی ایں علاقے کوں خوشحال کیتا ونڄے۔ ٹھیک ہے نا سئیں؟ اچھا، او سی پیک آلا ملتان توں پھر ڳئے، اگر او ایویں ڈی جی خان آ ویندا، دریائے سندھ دے اتے ݙو پلاں پئے ویندا، تاں سی پیک اتھوں اگر لنگھ ویندا تے اے سارا علاقہ خوشحال تھی ونڄے ہا۔ اوں خوشحالی دے نال نال بے روزگاری ختم تھیندی ہے۔ خوشحالی دے نال نال علاقے دے وچ شعور ہوندے، علاقے دے وچ امن ہوندے، علاقے دے وچ سوچ تبدیل تھیندی ہے، فکر تبدیل تھیندی ہے۔ اچھا، بھلا ایں روڈ دے اتے، ایں روڈ دی جیڑھی صورت حال ہے، میں تاں آہداں ایندے نال جتنا برادریاں ٻیٹھن، جتنا لوگ وسدے پئن، جنہیں دی آمد و رفت ایں قاتل روڈ نال ہے، تقریباً ہر قوم، ہر برادری دے گھر ایکسیڈنٹ نال ٻڈھڑے دی لاش، نوجوان دی لاش، ٻال دی لاش، مائی دی لاش، ایکسیڈنٹ نال ہر کھوہ تے ڳئی ہے۔ اوئے خدا دے بندے، کجھ عقل آلا کم کرو۔ تساں جو ایں وستی کوں، ایں وسیب کوں، ایں وسیب دا ووٹ گھن گھن کے تساں جاگیردار بݨ ڳیو، تساں اتنا اثاثے جات بݨا گھدن جو جیندی کوئی انتہا کائنی، جیڑھے گنتی اچ وی نہیں آندے۔ اور تساں اپݨے جیڑھے بزنس پوائنٹ، اثاثہ جات دے ٹاؤن بݨائن وے، انہیں دے روڈ ݙیکھو کتنا کھلے ہن۔ انہیں ٹاؤنیں تے ڈبل روڈیں دی ضرورت پئے ڳئی ہے، ایں عوام دے روڈ کوں ڈبل نہ کراوݨ ہا تساں۔ ولا ایندے اتے تساں بیان اے ݙیندو جو ہیں روڈ تے گزارا تھی ویندے تاں اساں خزانے دا پیسہ خرچ کیوں کروں؟ وے خزانے دے ہمدردو، عوام نال ہی ہمدردی کرو۔ عوام کوں ݙکھاؤ بھئی اساں تہاݙے ہمدرد ہیں۔ ملک دا خزانہ عوام واسطے ہوندے، ریاست دا خزانہ عوام دی فلاح و بہبود واسطے ہوندے، عوام دے تحفظ واسطے ہوندے، نہ کہ ایویں لاتھا رہندے۔ اگر ایں روڈ کوں ضرورت کائنی، ایں روڈ تے خزانہ خالی تھیندا ہا، تاں تہاݙے ٹاؤنیں دے وچ اے وݙے روڈے دی کیا ضرورت ہئی؟ اتھاں پیسہ آندے، بزنس ودھدے، تہاݙے اثاثہ جات ودھدن نا۔ تہاکوں ایں واسطے ایں عوام دے نہ کہیں ٻال دا احساس ہے، نہ وݙے دا احساس ہے، نہ مائیں دا احساس ہے۔ تساں صرف اوسو، ووٹ گھنسو، ووٹ گھن تے گودا ڳئے۔ مہربانی کرو میݙے بھراوو، تساں جے تک اپݨے منہ اچوں سوال پیدا نہ کریسو تو کوئی تہاݙی ڳالھ کائنا سݨسی۔ میں سارے بھراویں کوں اے ارداس کریساں، ہݨ اے جیڑھا نا آوݨ آلے الیکشن دے اتے پہلے اے مطالبہ رکھو، اے روڈ ڈبل ݙو رویہ روڈ بݨے تے ولا اساں ووٹ ݙیسوں، نہ تے کہیں کوں نہ ݙیسوں۔ جیندے اختیارات اچ ہے روڈ، او آپے بݨویسن۔ تساں مہربانی کرو، اپݨے ٻچیں تے مہربانی کرو، ٻڈھڑیں تے، نوجوانیں تے، مائیں تے، جیڑھے روز آوݨ ونڄݨ آلے ہن، انہیں تے مہربانی کر کے ہک ایں روڈ دا مطالبہ رکھو، ݙوجھا کوٹ چھٹے آلے لوگ گرل یونیورسٹی اور بوائز، گرلز و بوائز، چھوہریں و چھوہریں دی یونیورسٹی دا مطالبہ رکھو بھئی کوٹ چھٹے چ یونیورسٹیاں ہووݨیاں چاہیدن ݙو، اور اے روڈ ڈبل ہووݨا چاہیدا، نہ تاں ووٹ کائنا ݙیسوں۔ گودا گیری ختم۔